السلام عليڪم ناظرين Sindh media news YouTube channel سان اڳوڻو گورنر سنڌ اڳوڻو وزير اعليٰ سنڌ برک سياستدان بزرگ سياستدان سردار ممتاز علي ڀٽو جي وڇوڙي کي 5 ڏينهن گذري ويا، جنهن جو اڄ جمعاڻو به ٿي گذريو، جنهن جي دعاء خير جي شرڪت ۾ governor Sindh Imran Ismail, P T I اڳواڻ علي مادل شيخ، پي ٽي آء اڳواڻ مبين احمد جتوئي، ڊاڪٽر راشد محمود سومرو، سنڌ اسيمبلي جي اسپيڪر عباس سراج دراني، غلام مرتضيٰ جتوئي، ڊاڪٽر محمد ابراهيم جتوئي، جسقم چيئرمين صنعان خان قريشي، اڳوڻي وزير اعليٰ سنڌ لياقت علي خان جتوئي، اڳوڻي گورنر غلام مصطفيٰ کر، سينيٽر سيف الله ابڙو ۽ قومپرست ڌرين جي اڳواڻن سياسي، سماجي توڙي ٻين سندس جي آبائي ڳوٺ ميرپور ڀٽو پهچي سردار ممتاز علي ڀٽو جي وفات تي سندس جي موڀي فرزند امير بخش ڀٽو ۽ علي حيدر ڀٽو سان سندن جي تعزيت ڪئي ۽ ڏک ۾ شريڪ ٿيا. وڌيڪ هي پيج سبسڪرائيب.